مۇھەممەتجان راشېدىن ئاكىمىزنىڭ شېئىرلىرىدىن ئارىيە. مەن 70 غەلۋىردە تاس قىلىپ بولغان. خاماندا ئاپتاپقا قاقىلىنىپ بولغان. قارا دەپ تۇرسىمۇ 5-6 نامەرد 100 ئادەم تەرىپىدىن ئاقىلىنىپ بولغان. نېمانچە ياۋايى يالغۇز سەن دېمە. مەن نۇرغۇن خەق بىلەن ئارىلىشىپ بولغان. ئېشەكنىڭ مۈڭگۈزى بار دېسەڭمۇ راست. مەن بۇرۇن يالغان دەپ تالىشىپ بولغان. مەن ئۆتكەن كۆرۈك جىق سەن ماڭغان يولدىن. نەچچە رەت كۆرۈككە سېپىلىپ بولغان. نېمانچە توڭ قاپاق قوپال سەن دېمە. مەن بۇرۇن گۈل كەبى ئېچىلىپ بولغان. نەچچە رەت يىقىلىپ ئورنۇمدىن تۇرۇپ پۈتۈن دۇنيانى مەن چۈشىنىپ بولغان. ئۆزگىدىن كۈتمەيمەن قىلچىلىك ئۈمىد. چۈنكى مەن ئىنسانغا ئىشىنىپ بولغان.